اے منجھاں شنجھاں وی لگیاں ہویاں، او بگے کھائی رہیاں نے۔ اے بگے محلے چلسن۔ ادھر بکریاں وی لگیاں ہویاں۔ اے پہلی لین جیڑی ہونی ہے نیچے ہونی ہے، پھر اس نے اپر جو دووا سٹیپ ہونا، او اتھا ہونا، اور رسیاں نال بدھیا جانا ہے۔ نہیں مالی رسیاں نال کونی بدھیا جانا، کھلا چھوڑیا، تائیں مالی ٹہی پئی ہویاں۔ تکی کندا رہیا کسا لانا ہے۔ ایک رہ گیا، ایک رہ گیا۔ ایک رہ گیا۔ ہن تھوڑی مرضی ہے، پورا میں ہن کم کری رہیا، پوری ذمہ داری کری رہیا۔ ہاں۔ آ تکو جی۔ واہ۔ جٹ زمینداراں نے کم۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت اچ پھر حاضر ہوئے جی ایک نئی ویڈیو گھن تے۔ تے پل اوہے پرانا پلاک والا پل، جسا وی اساں چکسواری جانے آں نا، تے اتھوں اساں اپنی انٹری کرنے ہونے آں، مطلب اتھوں اپنی ویڈیو نا سٹارٹ کرنے آں۔ تے بیک سائیڈ تساں کی نظر آئی رہی ہوسی جی دریائے پونچھ۔ دریائے پونچھ اس ویلے ہلکا پرسکون ہے، کوئی پانی چلی نہیں رہیا۔ تے باقی تساں بیک سائیڈ تساں تکنے ہوسو ہے، بارشاں شارشاں پچھلیاں دیہاڑیاں کافی ہوئیاں، تے تساں کی ہر طرف سبزہ ہی سبزہ نظر آئی رہیا ہوسی ہے۔ تے باقی ادھر ادھر آئی جاسو جی عثمان اعظم صاحب، ساڑے نال سوہے دھپ شپ لوایا کرو، سردیاں آئی گئیاں۔ تے تساں ویسے ہی کوٹ شوٹ کڈی گھندا ہے، ظاہر ہی گل ہے۔ اساں کونی کڈیا۔ باقی او بیک سائیڈ تساں کی ایک نئی چیز نظر اچھنی ہوسی جی، ساڑے گاؤں چ لگے ہوئے بگے۔ ارے نظر آئی رہے۔ میں اچھا سہی کہ کول جانے سا کوئی سیٹے شیٹے اساں وی لاواں، پر انہاں پہلے وی لائی اڑے۔ میں نا مزہ آئی گیا۔ ایہہ گل ہے نا، اے ساڑے نال ایک بچہ وی موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ سنو، ٹھیک ہو؟ کے جا سو؟ ایک ادھر پڑھے جاؤ، پڑھے جاؤ۔ اے، کوئی خرچ نہیں ہو؟ بیر بیچنے۔ بیر بیچنے ہو جی۔ اے تے بیر۔ بیر۔ اے کوئی شریف بچہ لگنا جی اساں۔ اے شریف بچہ کوئی لگنا۔ آواز نہیں مارنے پے، کوئی کچھ بھی نہیں۔ کوئی آواز مارسو تو بیر بکسن نا۔ کوئی بیچنے سویلے نے کونی؟ بیچنے۔ کتنے بیچے نے شاپر؟ چھ۔ چھ بکے۔ کتنے روپیاں نے؟ 300 نے۔ 300 نے۔ 50 روپیاں نے حساب ہے نا۔ تے کہڑے لائے سو اتھے؟ سویلے۔ سویلے آئے سو؟ سکول کون جانے ہو؟ جانا۔ اج چھٹی سی؟ جی۔ اچھا جی، اج سکولوں چھٹی سی۔ تے اج سی 24 اکتوبر، تساں چھٹی سی ہے۔ انہاں بچیاں بیر چن کے پھر اتھے آئے بیچنے واسطے۔ تے بیر کہڑا چننے ہونے ہو؟ شامی چنی ہونے ہو یا سویلے اچھنے چننے ہو؟ شامی۔ شامی چننے ہو، اتھوں جانے ہو، بیر چننے ہو، انہیں شاپریں پیک کری اوڑنے۔ تے تولی تے بنے ہو یا ویسے ہی مکھ بھری دے وچ پائی اوڑنے ہو شاپراں وچ؟ مکھ بھری۔ مکھ بھری نا، اپنے حساب نال او شاپریں بڑھنا۔ ظاہر ہے مکھے جتنے اچھنے، او سمجھو نا، ہویا کہ ظاہر ہتھ تاں اوہی ہے نا، ہتھے جتنے بیر آئی گئے، او شاپریں بڑھ گئے۔ باقی اے بیر تساں چننے کس طرح ہو؟ ظاہر ہے ایک تے بیر لے تے پینا نہیں ہے، او تاں مارے لے کتنے گھنٹے لگی جانے سن۔ کوئی انہیں جھنڈنے ہو، کوئی چادر نیچے ڈانے ہو، کیا کرنے ہو؟ نیچے چادر رکھنے ہو، تے اپروں وچ جھنڈنے ہو۔ واہ جی واہ۔ ہن پتہ لگا بیر کسا چننے۔ نیچے چادر رکھنے، اپروں جھنڈنے، جیڑے پکے بیر ہونے نا، او ٹہی پینے، باقی جیڑے کچے ہونے نا بیر، اتھے ہی ٹکے رہنے۔ اسے نال تے باقی سکے ہوئے کنڈے وی اچھنے ہوسن نا۔ کنڈے صاف کری نے۔ ہتھاں شتھاں کون لگنے؟ ادھر تو ٹھیک ہے، ادھروں آ لگے ہونے کنڈے، ادھر ہی لگے۔ پیراں نال کنڈے وی ہونے، ظاہر ہے بکریاں شکریاں جیڑے ہیں نا، انہیں کھان نا، بندے پاویں کھان، ظاہر ہے لگے بندیاں واسطے نا جی۔ تے باقی ہن اساں کی جلنے آں جی، ادھر چلتے جی۔ اے روڈ تکو ہے جی، اے روڈ جانی ہے چکسواری۔ اساں پلاک پہنچی آئے ہاں۔ اساں اتھا جسا وی اکثر اچھنے ہونے ہاں، اتھا ثاقب پاپے نا اساں پتہ کرنے ہونے ہاں۔ اے ہن پاپے پتہ نہیں ثاقب ہوراں جاننے یا کون جاننے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ بڑیاں زلفاں رکھیاں ہونے۔ او ثاقب رکھنیاں کشمیری پیاں۔ جاننے ہو؟ کیا ناں؟ جی جاننے ہاں۔ کتھا ہونے؟ اے بن ہونے جی۔ کاسی ہے بن؟ نال ہی بن ہونے۔ بن تاں کاسی ہے۔ بن کاسا؟ کسا نال۔ کسا نال۔ کسا نال رہنے۔ ثاقب صاحب، تساں کسا نال رہنے، عوام آنی تساں کسا نال رہنے۔ کسا نال رہنے۔ نہ، نہ پچھی کہ نہ۔ کیا ناں ہے سونا؟ ماڑا ناں عقیل۔ عقیل۔ تساں؟ اسماعیل۔ اسماعیل۔ تساں؟ موہد۔ موہد۔ اے پاپے بانے کہ ثاقب کشمیری صاحب کسا نال رہنے۔ کسا نال رہنے۔ اے نکے بھائی رہے سن کہ جی ثاقب صاحب جیڑے رہنے نا، کسا وچ رہنے، مطلب کسا نال رہنے۔ یا بھائی اسی سو۔ نہ، نہ جی، او نکے جھوٹ مار رہے ہیں۔ کیا ناں ہے سونا؟ فرحان ناں ہے جناب۔ فرحان۔ تے تساں اتھے پلاک نے ہو؟ سر، اساں رہنے مقامی پلاک نے، کہ بچہ، بچہ شریف، پلاک شریف۔ بچے کیا بانے آنے، ثاقب صاحب جیڑے کسا نال رہنے۔ اے پلاک شریف ہی ہوئی گیا۔ کس ہے، تھوڑا دور ہے کس۔ اچھا، کس دور ہے۔ یہ بانے سا کیا کہ بن رہے ہیں۔ نہ، نہ، کس۔ اور سناؤ؟ اللہ کی شکر۔ اساں اس طرح لنگھنے آں تے اتھا اساں ضرور پچھنے آں ثاقب صاحب۔ بالکل جناب۔ تے پلاک نی مشہور شخصیت اوہ ہے نا۔ اوہ ہے، اور کوئی نہیں۔ باقی انہاں نی عمر گھٹ ہے، الیکشن وچ سندا سی کھڑی ہے۔ عمر گھٹ ہے، پھر اساں آپ نہ جانا پھر۔ کھلائی ہوئے نے؟ کہڑا جگہ کھلایا نے؟ او نبیل صاحب۔ اچھا، نبیل صاحب، تائیں دکاناں میں ہے ہی کوئی اتھے۔ نسی گئے۔ نسی گئے۔ تائیں انہاں کرسیاں دو نیچے رکھیاں، ترٹی نہ جائے۔ یہ کیا ہے؟ تو باقی عثمان صاحب کیا آخنے سن کہ کیا عثمان صاحب آخنے جی ثاقب نے پہلے بوتل پیا لو، میں جی ثاقب سارا بھائی ہے، سچی ہے، ایک بوتل کیا تھا، 100 بوتل پیا سن۔ او ظاہر نہ ثاقب نے پلیوں۔ ککڑ کھوائی کھڑیا اتھوں۔ او میں تکیا بھی اغوا ہوئی گیا، اغوا ہوئی گیا۔ کمنٹ لکھیا سی، اگر شاید سب پڑھیا ہوا ہے۔ اغوا ہوئی گیا۔ ہاں، ہن آخنے بوتل پلاؤ ہے۔ ہاں، ثاقب صاحب نے علاقے چ ہاں، ثاقب صاحب۔ رٹے نے چودھری صاحب۔ او ثاقب صاحب نے علاقے چ آئے ہوئے نے یارا۔ او ثاقب صاحب اتھا موجود بننا۔ ایک بوتل پیسو، دو پیسو، ترے پیسو۔ ثاقب نے پلے پینے۔ گیلن۔ ثاقب نے پلے۔ ثاقب نے پلے۔ او اساں تکنے کیا پیساں؟ کوک۔ انہاں نے لیول نہیں آئی کون تے؟ انہاں نے لیول نہیں۔ میں تاڑیا ہوا، میں کڈی گھنساں۔ نہ، نہ۔ او اپر، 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 اپر۔ نہ، نہ، سی۔ سی، جوس۔ ہاں، اے میں تاڑیا ہوا۔ اے ثاقب صاحب نے پلے ہو۔ ثاقب صاحب نے پلے ہو۔ اے لو جی۔ ادھر، ادھر کر۔ ثاقب صاحب، تساں پلے پئی گیا جوس۔ اے منگی تے جوس پینا شروع کری دیندا، پلاک نال بہت پیار ہوئی یار۔ منگنا او بھائی، پلاک سے شروع کیتا۔ بھرا سنا کہنا جی۔ بندہ کوئی چلنا۔ جدوں اساں ڈڈیال آئے نا، پورے پینڈل والے سے۔ جی؟ پورے پینڈل ہن سے۔ بندے نی گلاں خالی بجھو تے بندے ڈبہ نہیں کھلیا۔ جوس نہیں کھلایا۔ او اصل بھائی، ثاقب نے ناں پر نہیں کھلنا پیا۔ اساں وزن تکو تے اساں کم تکو ہے۔ ثاقب نے ناں پر نہیں کھلنا پیا۔ کھلا کون کھلا؟ باقی تساں نے زیادہ ماری ہے۔ او سب جوس نہیں کھلیا۔ طاقتور بندے ہو، ساک پلاکا رہنے ہو۔ اے سب پوچھو نا، اے ناں کدا ثاقب نا کھلا ہے نا۔ ہن پیو نا، منہ ہے بدلاؤ۔ ثاقب صاحب نے ناں پینا پیا بھائی۔ پیو، پیو، مکاؤ۔ کھولو سی دوبارہ۔ کھلی گیا نا ہن۔ وہ کھلی گیا، ہن کیا کھولسو؟ چلو جی، ہاں۔ مفت والا کم چیک کرو۔ جی ماڑے دوستو، چکسواری والی سائیڈ سفر جاری ہے تے اس ویلے اساں موجود ہاں راستے وچ۔ بیک سائیڈ اساں کی نظر آئی رہے سن جی بگے۔ اگے اساں چیک کرے سن پلاک، اس ویلے اساں پلا موجود ساں، جیہڑے بگے آئے سن جی بنی جگہ سن، دریا کول سن، ذرا اتھا جانے کی ٹائم لگنا سی۔ تے اس ویلے اساں کی بگے راستے نظر آئے، اساں آخیا چلو کول جلنا۔ تاں چیک کرا دیسی ماحول، پرانیاں یاداں اس ویلے کسا بگے شگے لگنے ہوسن۔ اور لوگ انہاں کو کسا سیٹے شیٹے لانے، سیٹے شیٹے تے انہاں لائی کھڑے، سارے سارے چھوڑے کنے۔ تے باقی اتھا آیا کہ بگے شگے لگے ہوئے۔ یہ ماڑے نالو لئی گئے۔ اساں وی کسا ویلے بگے شگے لانے سے، منجھاں شنجھاں ادھر آئی جانا۔ تے او ہن انہاں مالے سٹی ہوئے۔ باقی یہ کوئی مالے پٹھا لائی رہیا، منجھی پھیری رہیا کیا؟ کسی کی اتھا لانا، سیدھا کرنا۔ ظاہر ہے اتھا ہن جیسا کہ سارے جے بھرا یا چاچے ہیں نا، او اساں اتھا کوئی بندہ آیا، او خراب کری گیا۔ اساں انہاں نی ہیلپ کری اوڑنے آں، چلو اے بگے شگے اساں وی لائی اوڑنے آں۔ اے پہلی لین جیڑی ہونی ہے نیچے آنی ہے، پھر اس نے اپر جو دوا سٹیپ ہونا، او اتھا ہونا، او رسیاں نال بدھیا جانا ہے۔ نہیں مالی رسیاں نال کون بدھیا جانا، کھلا چھوڑیا، تائیں مالی ٹہی پئی ہوئی۔ باقی اے سجا ہوسی تے ہے۔ بارش پئی ہوئی۔ ٹھیک ہوسی ہے۔ واہ جی واہ۔ تکی کنا رہیا، کسا لانا ہے؟ ایک رہ گیا، ایک رہ گیا۔ ایک رہ گیا۔ ہن تھوڑی مرضی ہے، پورا میں ہن کم کری دے، پوری ذمہ داری کری دے۔ ہاں۔ آ تکو جی۔ واہ۔ جٹ زمینداراں نے کم۔ ہاں، اساں کرنے رہے کم، ہن تھوڑے بڈھے ہوئی گئے، مطلب جے جوان ہوئے ہاں، نکیاں کرنے رہے ہاں۔ تے باقی ساں تکو پچھے منجھاں شنجھاں وی لگیاں ہویاں، او بگے کھائی رہیاں نے۔ اے بگے مالے چلسن، ادھر بکریاں وی لگیاں ہویاں، پار ماحول ساں تکو ہے۔ چکسواری نے ایریا چ وی دیسی ماحول پایا جانا، صرف ڈڈیال ایریا چ نہیں۔ باقی آئے جی منجھ، ہائے ہائے۔ منجھ میں نا ملنی ہونی سی نا، تے اساں دودھ پینا وا، مطلب چاہ واسطے۔ آ دیکھو جی، آ منجھ سی جیڑی سٹنی سی آ جی اپروں۔ باقی آ چیز چیک کرو جی۔ میں کہیا جی بیا سی رسیاں بدھیاں جانے۔ انہاں گھاہ کی مروڑی نا، اساں نی رسی بنائی نے۔ ہن عثمان صاحب، اے دیکھو تھلیوں نال لپٹی آئے۔ اسی مالے اتھے ہن نال ہی ٹنگی ہونا۔ اے مالے جس نے آئے نا ٹانڈے شانڈے، اساں نیاں منجھاں وی ہوسن۔ دودھ اسی بہوں چڑھیا ہویا۔ پر ہن مالک اچھن تے کوئی دودھ شودھ کڈن تے ہن گھر ہی نہیں کھڑن۔ باقی تے محلے چ چلو اچھنے تے تباہی ماری ہوسن اتھے۔ چکسواری نے ایریا چ موجود ہے، گورنمنٹ بوائز مڈل سکول خان آباد اس ویلے موجود ہاں۔ اے ساں تکو ہے، ماشاءاللہ۔ بہت اس ویلے اساں جڑے موجود ہاں جی، ڈھوک میرا ایریا موجود ہاں۔ اتھے ساڑے انکل سن طالب صاحب، انہاں نے اساں آئے ہاں گھر۔ تے اساں یہ جڑے ملے قبرستان چ ملے تے قبرستان نا وزٹ چیک کیتا، ماشاءاللہ پتہ ہی نہیں چلنا ہے کہ قبرستان ہے یا کوئی پارک ہے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ اساں ماشاءاللہ اساں اتھے قبرستان تے چیک کیتا ہے بھائی، ماشاءاللہ بہت ہی خوبصورت قبرستان ہے۔ تے کہڑے عرصے چ تساں اس طرح بلڈ کیتا ہے قبرستان؟ اے والدہ 2014 چ فوت ہوئے۔ ٹھیک۔ او لائے، اس دے بعد میں کم سٹارٹ کری اوڑیا۔ صحیح۔ تے کافی قبراں ساں، آئی پتہ ہی کونی سی، تھے وی ہن کونی تھے۔ جسلے ہن اولا تے پتہ لگنی تے یا کوئی چند نے فرنٹ پہ جڑیاں۔ صحیح۔ تے پچھے جیڑیاں جتنیاں تساں تکنے پچھے بنائی ہوئی سی فلم تساں، جی۔ انہاں کوئی ناں شاں کوئی نہیں، خالی لکھیا کل مشن میں۔ اے بالکل آرٹسٹ سن زمین نے۔ صحیح۔ کوئی پتہ نہیں 100، 150، 200 پرانیاں، صحیح نہیں پتہ۔ تے عام بندے کی پچھیا بھی ہے، انہاں کی اتنا علم کونی، انہاں تو پہلے نہیں ہوئے۔ جنہاں صحیح تے پتہ ہوتا ہے کافی، او بھی کافی پرانیاں۔ مطلب کہ کافی پرانا، ہاں، قبرستان ہے۔ قبرستان ہے۔ میں 150، 200 سال ہوسی لازمی، اتنا جتنا ماڑی تے جس ویلے اسی بلڈ کیتا، اس ویلے قبراں نی کیا صورت حال سی؟ اس ویلے تے کھنڈر ہی سمجھو جانے تے ویران جگہ ہونی ہے، تساں، ٹھیک، عام تکیا اجے وی جگہ ہیں۔ جی۔ تے اوہدے بعد پھر کیتا، چلو ہن تے دل اچھنا، اساں وی اتھے بہنے، کوئی اچھنے، کوئی چلو پڑھنا سبق کوئی تے۔ اس ویلے ویسے ہی ڈر لگنا اس اندر بننے وی، کہ جنڈاں چھچھری اپنی زبان جانے، جی۔ او وی بڑے بڑے تے گھاہ ہونے سن۔ تے لوک ایہہ آخنے سن، گھاہ کپو اتھوں۔ صحیح۔ تے نہیں سی پتہ اتھے قبراں وی ہن۔ باقی اساں اتھے چیک کیتا، ماشاءاللہ بہت ہی سوہنا اتھے، ہاں، خوبصورت اس، بالکل، قبرستان کی بنانے کی کوشش کیتی ہے۔ جی۔ ذرا باہروں لوک اسی اچھنے ہوسن تکنے واسطے وی۔ نہ، بہت اچھنے ہن، تکی جائے بندے، کیاں اتھے علاقے شروع کیتا کم، تکی دے اک دوئے تکی دے آنے نے، اک جیڑا حساب ہے مکاناں نا، جی۔ ایہہ حساب اتنا ہویا۔ کہ جیڑا تساں کسے قبرستان جانا کہ نہیں چنگا تے باہر لازمی بندے آسن۔ ٹھیک۔ تے کوئی کروڑاں نی کوٹھیاں بنائیاں انہیں۔ ہاں۔ اتنے تے اس نے سن لانے نا۔ جی۔ تے زیادہ آپوں شرمندگی ہونی ہے بندے کی۔ باقی جو اس قبرستان جی قبراں آئیاں، ساڑی فیملی نی قبراں یا پورے گرائیں نی؟ گراں نے، فیملی ہے ساڑی۔ اے ساڑا میرا اے اپر۔ ٹھیک ہے۔ ڈوک میرا سیانے۔ کتنے گھر اس؟ اے کوئی ہے نا کوئی 20، 25 اک۔ کیونکہ، صحیح، پورا خاندان ہے ساڑا۔ ٹھیک۔ تے اے رپیال فیملی ہے ساری۔ ٹھیک ہے۔ جی۔ باقی اساں تکیا اتھا کافی سا انہاں نے بوٹے شوٹے لائے، کوئی بندہ شندہ بھی نہ اس رکھیا نے دیکھ بھال واسطے؟ ہاں، یا؟ بندہ بالکل رکھیا جی، پکا بندہ رکھیا وا۔ اگے اک بزرگ حاجی خادم ہونے سن، او آنے سن تھوڑی نی کوئی طبیعت ٹھیک ہے، تے میں پھر اک ہور بندہ اپنے گراں ہی رہنا، اسی وی رکھی گھندا۔ ٹھیک۔ تے تنخواہ بھری رہا، چلو پانی شانی دا ہی بوٹے نہیں ہونا، ہور کیا اتنا کم ہونا۔ بوٹیاں نی دیکھ بھال کرنی پینی ہے، بالکل۔ پھر او جوان ہونے۔ باقی اے اج اساں چیک کیتا جی قبرستان، ماشاءاللہ بہت ہی خوبصورت قبرستان سی، تے اساں ہے کیاں نا اپنے ناظرین کی دسنا ہے۔ جب بندے نا آخری گھر ہونا تو اسی کی کوشش کرنی چاہیے کہ خوبصورت خوبصورت اسی بنایا۔ ہاں بھائی، نا وی شکریہ تے راشد نا وی دونوں جیڑے اتھا آئے ہو، جیڑی تساں ساڑی اتھا فلم بنائی ہے۔ بہت شکریہ۔ اے دوئی ملاقات ہوئی ہے۔ جی۔ پہلی تے اساں پیار سی جی، اساں اتھا آئی گئے ہاں۔ تے بس جی، تساں نی مہربانی ہے، چلو بندے کی اک پروموٹ کرنے، تھوڑا اے نہیں ہونا کہ اساں اپنی بنانے آں، چلو اگے پچھے بندے تکنے۔ تے بڑے او وی بندے پھر شوق رکھنے کوئی چیز ہے کہ تساں ملی تے بہت اچھا لگا۔ پہلی ملاقات ہوئی سی، اس ملاقات کے بعد دوسری ملاقات اج اس تو زیادہ چنگا لگا۔ چلو، ٹھیک ہے۔ بہت شکریہ جی، صاحب۔ اوکے۔ جی ماڑے دوستو، کہ اساں تکی ساڑے نال انکل موجود سن، طالب صاحب، او ساڑے نال موجود ہے پرلی سائیڈ تے۔ انہاں آرڈر کیتا ساڑے واسطے فش، سپیشل رپیال نی فش ہے۔ اے سٹارٹر ہے، باقی کھانا شانا جا بعد ہی ایسی ہے۔ تے ہن اساں اسی کھاساں اور ٹیسٹ کری تساں کی باساں ٹیسٹ نہیں۔ تتے بڑے نے، جیب سڑی جاسی۔ رپیال جیڑی سپیشل مشہور ہے نا، اس اپنی فش نے مانے مشہور ہے۔ کافی دوروں دوروں عوام اچھنی ہے سپیشل اتھاں نی فش کھانے واسطے۔ بہت ہی اعلیٰ جی۔ تے باقی ہن اساں انتظار کرساں، اے کھاساں نال۔ تے باقی ساں کی اجازت، اس دعا کی ساں خدمت، اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔